السلام عليكم السلام عليكم السلام عليكم. D'abord, Inch'Allah, on va faire une vidéo sur le discours direct et le discours indirect. Inch'Allah. Didarna. Yalla, bismillah. Le discours direct. Le discours, qui est le discours direct, ou qui est le discours indirect. Donc, Mikengoulou, le discours direct. La personne, insan, la personne est présente. Elle est là. Moujouda, hadra. Je parle. كنهضر معاك. Écoute-moi. واقف كنقول لك assis-toi. فهمتوني؟ يعني ما كاينش شي واحد اللي هو وسيط ما بيني وبينك. انا كنهضر معاك. داكوغ؟ يلا. و لو ديسكور انديريكت لا بيرسون اللي موجهه ليها هاد الهضره اي ابسونت غير موجوده. كنقول لك انا سير قول لفلانه، وانت ملي كتمشي عند فلانه كتقول ليها قال لك فلان. مفهومه هادي؟ دونك ديريكت حوار ما بيني وبينك، دونك انت موجود وانا موجود، دونك لا بيرسون اللي موجه لها هاد الهضره elle est présente. و لو ديسكور انديريكت لا بيرسون اللي موجهه لها الهضره ني با بريزونت، غايبه، دونك كنوجهوا ليها هاد الهضره هادي. Le temps du verbe. Donc, باش تفهموا مزيان le discours du verbe, le discours direct ou le discours indirect, خاصكم بعدا تعرفوا le verbe. الفعل غادي يتغير، ما غاديش يبقى في discours direct بحال اللي غادي يكون في discours indirect. Donc le temps, الزمن du verbe, الفعل change، غادي يتغير من le discours du discours direct au discours indirect. ماذا تقول يا أستاذة؟ شرحي أكثر هذا الشيء عندك شوية ماشي واضح. يلا عندنا لو ديسكور ديريكت، قلنا لا بيرسون اي بريزونت ياك، ولو ديسكور انديريكت لا بيرسون ني با بريزونت. داكوغ؟ بلاتي غنعطيكم واحد المثال عاد نرجعوا لهاد لي فيرب. اكزامبل كنظن نخدموا لي زيكزامبل عاد نرجعوا لي فيرب. يلا. Il m'a dit قال لي je vais bien. هو قال لي انا لاباس عليا. بحال دابا انا وشي واحد قلت لي انت واش لاباس؟ قال لي je vais bien. دابا غنديروا لو ديسكور انديريكت، يعني انا غنمشي عند شي واحد ونقول ليه شتي فلان، سولته واش هو مزيان وقال لي راه مزيان. دونك مشيت عند اختي قلت لها شتي داك فلان اش قال لي؟ il m'a dit qu'il allait bien. دونك هنا كنا في البريزون، ومنين دزنا لو ديسكور انديريكت لو فيرب رجع في لامبارفي. بروميير اكزامبل هذا. دوزيام اكزامبل قال لي جو تيليفونري، جالسه انا وشي واحد او شي وحده، قلت لها شنو هذا الشيء كديري وخصك تصالحي معاها. قالت لي صافي كوني هانيه جو تيليفونري، يعني في الفيوتشر جو تيليفونري. مشيت للدار قالت لي امي واش اختك واش تصالحات مع فلانه او خوك؟ نقولوا خوك. الوغ شنو غنقول لها؟ نقول لها امي شتي راه قال لي غادي يعيط ليه. il m'a dit qu'il téléphonerait. دونك كنا في الفيوتشر ورجعنا في لو كونديسيونيل سامبل. ما هو لو كونديسيونيل سامبل؟ لو كونديسيونيل سامبل c'est le verbe à l'infinitif plus la terminaison de l'imparfait. Troisième exemple. Il m'a dit nous aurons terminé la leçon. حنا غادي نكملوا دابا لا لوسون قريبا. دونك سي ان فيتور انتيريور. دابا غنوصل الهضره لمي ولا لاختي ولا نقول لها شنو قالوا. il m'a dit qu'ils auraient terminé la leçon. d'accord؟ هنا دونك ولينا في لو فيتور كونديسيونيل. لو فيتور انتيريور عطانا لو فيتور كونديسيونيل. Il m'a dit j'ai tout vendu. قالت انا وياه، قلت لي شوف داك الشيء اللي جبتيه وديك السلعه واش بعتيها؟ هو ديك الساعه قال لي قدامي مني لي، قال لي جي تو فوندو، بعت كل شيء. دونك هضر ليا في الباسي كومبوزي. دونك مشيت عند الوالده ولا عند شي واحد قال لي واش هو باع كل شيء؟ قلت لي il m'a dit راه قال لي بانه كيل افي تو فوندو. دونك خدمناها بلو بلوس كو بارفي. فهمتوها ياك؟ دابا هادو ce sont des exemples.
فاش كتكون لا phrase au présent كدوز l'imparfait. فاش كتكون في الفيتور كدوز le conditionnel simple. فاش كتكون في الفيتور antérieur كدوز le futur conditionnel. فاش كتكون في le passé composé كدوز le plus que parfait. Donc là j'ai fait un schéma الله يخليكم ديال les verbes. Le discours direct, le verbe est au présent, il passe à l'imparfait. Le discours indirect, c'est le discours rapporté. كنوصلو. Le futur, c'est le conditionnel simple. Le futur antérieur, c'est le conditionnel passé. Ou le passé composé, c'est le plus que parfait. فهمتوها وليداتي؟ Voilà, d'accord. Après, كاينه واحد الحاجه. ملي كنقولوا je بحال دابا انا غادي نشرح لكم اكثر. ملي كنقول في ديسكور ديريكت اللي هي الاولى جو في بيان فاش حولناها ولات il ياك دونك جو في ديريكت كتولي il في لانديريكت. nous aurons terminé la leçon. Le discours indirect ولات il. ما كتبتهاش هذه داكور انا غادي نكتبها. و tu ولات je ou vous ولات nous. Bon, je termine la leçon. سمحوا لي وقفت باش صلحت لكم شي حاجه. قلنا في الديسكور ديريكت ملي كنقولوا je vais bien كنقولوا il m'a dit qu'il allait bien. Donc je ولات il الا كان راجل ou bien elle الا كانت امراه. Tu بحال دابا il m'a dit tu iras au cinéma. Il m'a dit 2 points. Tu iras au cinéma. Donc il m'a dit est-ce que j'irai au cinéma. Donc tu رجعت je ou vous رجعت nous ou nous رجعت il ou bien elle avec un s. D'accord? فهمتوها. Donc quand la question ou le discours بدا je رجع il ou elle بدا tu كيولي je vous nous il ou elle. D'accord? هذا هو البلان اللي درت لكم. ما تنساوش واحد الحاجه. Pour bien travailler ça, il faut savoir ce que c'est que le présent, l'imparfait, le futur, le conditionnel simple, le futur antérieur, le conditionnel passé, le passé composé et le plus que parfait. أنا دابا اليوم إن شاء الله غندير لكم un résumé sur la conjugaison. علاش غندير لكم sur la conjugaison باش تفهموا مزيان هاد لا conjugaison بالناس اللي عندهم بروميير اني بكالوريا ومحتاجين ليها في هاد الايامات هادي ومن بعد الاخرين غنولي نخدمها معاهم بشويه. كنتمنى بانكم تكونوا استفدتوا في لو ديسكور ديريكت و لو ديسكور انديريكت. شكرا لكم ودائما الرحمه على الامه الاسلاميه وعلى الاب ديالي وعلى خويا علال. شكرا بزاف عاد الله يرحم لكم والديكم.